گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مئے نمائندہ ماجد صمد ءَ۔ جی ماجد صمد۔ جی، مرچی تربت بازار ءِ غلام نبی چارراہ ءَ ادا ناشناسیں مردماں دستی بمب چگل داتا، دستی بمب چگل دیگ ءِ سوب ءَ چہ یک گوشگ بوگا ایں یک راگیرے کہ آ ٹپی بوتا، آئی ءِ نام رجب ولد عبدالرحمن گوشگ بوگا ایں۔ تو آ ادا نزیکیں ٹیچنگ اسپتال تربت ءَ سر کنگ بوتا و ڈاکٹرانی گوشگ ایں کہ آئی ءِ جاورحال گیگ آں، آئی لنتیں چورا آئی ءَ را لگتا، ٹپی بوتا۔ تو اے ردا ما ادا ضلع کیچ ءِ توکا کہ ما گندے کہ یکشلا کہ جاورحال نگیگ آں، دوشی ہم مند ءَ اودا تراک ءِ آواز بوتا و ادا کیچ ءِ دمگ ہوشاپ ءَ اودا دوشی ہم بم تراکانی آواز اشکنگ بوتا و گوشگ بوگا انت کہ سرکاری بنشون ہمے گپا گوشگا کہ ناشناسیں نیمگا چہ دو راکٹ اودا ایف سی کیمپ ءِ سرا اتکاں کپتگاں، بلے ہچ وڑیں جانی تاوان نہ بوتا۔ ماجد صمد، انگا تک پولیس چے گوشگ ءَ اے بارے ءَ، اے مردم کئے بیتگاں، کوئی سی سی ٹی وی فوٹیج یا کوئی دگہ چیزے؟ جی، پولیس ءَ چونکہ ویل ءَ را ساعتے بیت انت کہ ویل بوتا و پولیس و قانون نافذ کنوکیں ادارہ کہ استاں، آ پٹ و پول کنگا، تنے وھدی پولیس ءِ نیمگا چہ چوشیں ڈیٹیلز دیگ بوگا نہ انت کہ اے چونیں مردم بوتگاں و پدا سی سی ٹی وی فوٹیج ءِ حوالہ تو جست کتگا، تنی وھدی پولیس وتی سطح چہ تحقیقات کنگا ایں، بلے سی سی ٹی وی فوٹیج ہم میڈیا جاری کنگ نہ بوتا۔ باز باز منتوار ماجد صمد، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ۔ تربت ءَ غلام نبی چوک ءِ سرا دستی بمب ءِ ہورش بوتگ، ہورش ءَ یک مردمے ٹپی بوگ ءِ حال ایں و آ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔